چارمی در۔ درائیں ہپتگ ءَ من کارگس ءَ دزگٹ بیتاں۔ ریمو ءَ یک روچے حال دات کہ نمدی روان داتگ۔ من گوں ایمانویل ءَ دو رند ءَ تامر ءِ چارگ ءَ شتاں۔ آئی ءَ بہ نہ زانت کہ پردہ ءِ سرا چے بیگ ءَ انت۔ یک پیم ءَ من ءَ جستی گپت۔ زی شمبے ات۔ شور ءِ ردا ماری منی گورا اتک۔ آئی ءَ سہر ءُ اسپیت کشکوئیں پوشاک پوشتگ ءُ پوست ءِ سینڈل پاد ءَ ات۔ منی چم آئی ءَ پر لچت انت۔ کسان ءُ نارنجیں گورانی نکش پشک ءَ ڈن سرا کشان اتنت۔ روچ ءَ تپتگیں صورت بادام ءِ نرمگیں پلانی دروشمی پیش دارگ ءَ ات۔ ما بس ءَ سوار بیتیں، الجہیزر ءَ چندے میل پسن تیاب دپ ءَ شتیں۔ اے تیاب دو بانڈمیں کوہانی درمیان ءَ ریگزار ءِ کسانیں ٹکرے ات۔ آئی ءِ پشت ءَ زر ءِ چولانی ہمراہی ءَ کور ءِ درچکانی کتار اتنت۔ 4 بج ءِ وہد ءَ روچ ءَ وتی تاب وارتگ اتنت۔ نیم گرمیں آپ سک وش ات۔ آپ ءِ گونڈیں موج ریکانی سرا لاپ لیٹی وران اتنت۔ ماری ءَ من ءَ نوکیں لیبے سوج دات۔ اوژناگ ءِ وہد ءَ ما چولانی گج دپ ءِ تہا چنست انت۔ دپ کہ پر بیت گڑا ما دل پہ بالاد وپت ءُ گج چو پوارہ ءَ آسمان ءِ دیما شانک دات انت۔ اے وڑا گجانی گبارے جوڑ بیت، گوات ءِ تہا گار بیت یا پدا گرمیں شلے بیت، مئے گلانی سرا رتک۔ بلے زیت وادانی سوب ءَ منی دپ سچگ ءَ لگت۔ آپ ءِ تہا من ءَ ماری ءَ ہمبازاں زرت۔ پرتک۔ منی لنٹ وتی لنٹاں گوں ہوار گیتک انت۔ آئی ءِ زبان ءِ سمار ءَ منی لنٹانی سرا سارتی یے شنگت۔ ما وتا چولاں گوں یلہ دات۔ کموکے رند ءَ تیاب دپ ءَ واتر بیتیں۔ گدانی گورا کنگ ءَ رند ماری من ءَ پہ دلیری چارگ ءَ لگت۔ آئی ءِ چم شہمگ ءَ اتنت۔ من آئی ءِ بوسگے گپت۔ چندے دمان بے تواری ءَ گوست۔ من ءَ ہمبازاں زرت۔ تیاب ءَ برز در کپتیں۔ ہردکانی واہگ ات کہ زیت ءَ چہ زیت لوگ ءَ بریں ءُ گندلانی تل ءَ نز بیائیں۔ من وتی لوگ ءِ دریگ پچ اشتگ اتنت۔ شپ ءِ ہونکیں گوات روچ ءِ تپتگیں دو اندامانی سرا درمان ءِ کارا کنگ ءَ ات۔ سباہ ءَ ماری ءَ ہچ کار نیست ات۔ آئی ءَ سبارگ گوں من ءَ کنگ ءِ سوڑگ کت۔ من شتاں بازار ءَ گوشت گپت۔ واتر بیتاں تاں ریمو ءِ لوگ ءَ جنکی توارے آہگ ءَ ات۔ کمے رندا سالمان ءُ تازی ءِ سرا زہر گپتگ ات۔ زیت دار ءِ پدانکانی سرا بوٹ ءُ پنجوانی توار ودی بیت۔ پدا بریں زلیل دوئیں دمکا رست انت۔ من کماش ءِ کسہ گوں ماری ءَ آورتاں، آئی ءَ کندت۔ آئی ءَ منی شپ ءِ گد گورا اتنت۔ آستونکی لانتکگ اتنت۔ وہدے آئی ءَ کندت، من ءَ پدا آئی ءِ واہش بیت۔ کمے دیراں پد آئی ءَ من ءَ پرست، ترا گوں من دوستی است؟ من آئرا گوشت کہ بن اصل ءَ اے گپ ءِ جند بے مانائیں گپے۔ بیت کنت گواچنی من ءَ گوں آئی ءَ مہر نہ ات۔ آ کمے ابیتک بیت۔ بلے وہدے ما ورگ جوڑ کنگ ءَ اتیں، آ پدا گل ءُ شادان درا بوت ءُ ہر گپ ءِ سرا کندت ئے۔ ہردے کہ آئی ءَ کندت، دل ءَ گوشت بوسگے بگریں۔ ہمے وہدا ریمو ءِ لوگ ءَ جاک ءُ سلواتے بنا بیت۔ اولا جنکی توارے ات، ترند ترندا گپا ات، پدا ریمو ءِ کوکار ءِ آواز ات۔ گری ئیں منڈ، تو من ءَ رد داتگ۔ من ترا گوشاں گوں کہ رد دیگ چیا گوشنت۔ ترپگ ءَ کپگ ءُ دلترک کنوکیں کوکار ہون ءِ درکگ ءَ دارگ ءَ اتنت۔ پدانکانی سرا مردم مچ بیتنت۔ من ءُ ماری ہم ڈن ءَ در اتکیں۔ جنک کوکار ات ءُ ریمو آئرا جنگ ءَ ات۔ چنچو رستری کارے گندئے؟ ماری ءَ من ءَ جست کت۔ من ہچ نہ گوشت۔ آئی ءَ سپاہیگاناں لوٹائینگ ءِ گوشت۔ من پسو دات کہ من ءَ ہمے ذات ءِ سرا سک زہر کیت۔ پدا ہم ہمے وہدا سپاہیگے اتک۔ آئرا دومی منزل ءَ نندوکے ءَ توار کتگ ات۔ سپاہیگ ءَ دروازگ ءَ مشتے جت، گڑا لوگ ءِ تہ ءَ ڈاہ ءُ شور انسرت۔ دروازگ پدا ٹکت۔ نوں جنین ءِ گریوگانی توار اتک۔ ریمو ءَ دروازگ پچ کت۔ سگریٹے آئی ءِ لنٹاں لونجان ات۔ تئی نام؟ ریمو ءَ نام گوشت۔ سگریٹ ءَ چہ دپ ءَ کش ءُ ہبر کن۔ سپاہیگ ءَ بد برت۔ ریمو پنچ ءُ شش ءَ کپت۔ منی نیمگ ءَ چارت ئے۔ سگریٹے وتی دپ ءَ ہشت۔ سپاہیگ ءَ چست ءَ آئی ءِ چپیں گب ءَ شہماتے زبرت۔ سگریٹ ءَ آئی ءِ دپ ءَ بال کت، گزے ءِ دوری ءَ کپت۔ ریمو ءَ دپ چوٹ کت، پدا گوں عاجزی ءَ سگریٹ ءِ زیرگ ءِ اجازت لوٹت۔ او، بلے یات بدار، ما بدتمیزی سگت نہ کنیں، پدا تئی وڑیں مردمانی۔ میانجین ءَ جنک کیسکارگ ءَ ات۔ اے کپتہ ءَ پہ من جتگ، اے دلارے۔ پہل کن، اینچو مردم ءِ تہا کسے ءَ دلار گوشگ چہ حد ءَ شر انت؟ سپاہیگ ءَ آئرا چپ بیگ ءِ گوشت۔ پکر مکن بی بی، من ترا پیش داراں۔ سپاہیگ ءَ پدا نہر کشت۔ جنک وتی ہمراہی ءَ زرت ءُ ریمو کڈن کت کہ داں تانہ ءَ لوٹائینگ نہ بیت، ہچ جاگہ مروت۔ ترا لج نہ کنت، ہمینچو وارتگ کہ تچک ءَ اوشتات نہ کن ئے، بید ءِ درچک ءِ وڑا لرزگ ءَ ئے۔ من نشہ نہ آں، لرزگ ءَ آں، پمیشکہ کہ تو ادا اوشتاتگ ئے ءُ منا روک روک ءَ چارگ ءَ ئے۔ ریمو ءَ گپ پدر کت۔ آئی ءَ دروازگ بند کت، ما واتر بیتیں، ورگ جوڑ کت۔ ماری شدیک نہ ات، کساس درست من وارتاں۔ 1 بجہ آ شت، من وپتاں۔ 3 بجہ کساس ءَ دروازگ ءِ ٹکگ ءِ توار بیت۔ ریمو پترت، اتک منی تحت ءِ گورباسک ءِ سرا نشت۔ کموکے ہاموش بیت۔ من چہ آئی ءَ جنگ ءِ بندات ءِ بابت ءَ جست کت۔ آئی ءَ گوشت، اول ءَ ہر گپ ہما وڑا بیت کہ ما گوشتگ ات، بلے اناگہ جنک ءَ من ءَ شہماتے جت۔ من ءَ زہر اتک ءُ من آئی ءِ ٹپگ بنگیج کت۔ رندا ہرچی بیت، تئی دیما ات۔ ہیر، تو وتی سزا ءَ را دات۔ ہو، سپاہیگ ءِ تہا کپگ ءِ باوجود اے گواچن وتی جاہ ءَ راست انت کہ آئرا سزا رست۔ پش کپت سپاہیگ، آہانی ٹہینگ مزنیں گپے نہ انت۔ تئی دل ءَ من سپاہیگ ءِ شہمات ءِ پسو بداتیں یا اناں؟ من گوشت کہ من چہ آئی ءَ اے امید نہ کشت، پدا من گوں سپاہیگاں ہچ وڑیں مطلب نہ داراں۔ ریمو وش بیت کہ منا گوں وتا سیل ءِ سلاہ جت۔ من نپاد یلہ کت، میدانی رندگا لگتاں۔ ریمو ءَ گوشت کہ آ منا شاہدی ءِ بستارا برگ لوٹیت۔ منا چے باک بیتگ ات، بلے چو نزانت کہ آ منا چے گوشائینگ لوٹیت۔ تچکیں گپے، ترا بس ہمینچو گوشگی انت، جنک ءَ منا رد داتگ۔ من منت۔ ہمراہی ءَ ڈن ءَ در اتکیں۔ ریمو ءَ برانڈی وارینت۔ پدا ما بلیئرڈ لیب کت۔ لیب کساس برابر ات، بلے من ببا دات۔ پدا ریمو ءَ کہبگ جاہ ءَ روگ ءِ سلاہ جت۔ من ناں کت۔ منی دل لوٹگ ءَ نہ ات۔ لوگ ءَ واتر بیگ ءِ وہد ءَ آئی ءَ گوں وتی یار ءَ وشیں بیئرے گرگ ءِ وشی ظاہر کت۔ گوں من پہ مہروانی پیش اتک۔ مئے سیل سک وش بیت۔ لوگ ءِ دروازگ ءِ پدانکانی سرا سالمانو دیست۔ آ پریشان گندگ ءَ ات۔ کچک آئی ءِ ہمراہ نہ ات۔ آ شوہازی ءَ لٹو ءِ وڑا چکران ات۔ برے برے آئی ءَ وتی کسان کسانیں ہون رنگیں چماں گوں ہال ءِ تہاری ءَ چارت۔ گوں وتا جوٹ ات۔ پدا بازار ءِ نیمگ ءَ روک روک ءَ چارت۔ ریمو ءَ آئی ءِ پریشانی ءِ سوب جست کت۔ آئی ءَ ہچ پسو نہ دات۔ کمے دیر ءَ رند گرت ئے، حرام زادگیں ذلیلیں کچک۔ وہدے من پرست کہ تئی کچک کجا انت، گڑا آئی ءَ دپ چوٹ کت ءُ گوشت، تتکگ۔ ءُ کترہی بے تواری ءَ رند کسہ ئی چہ بنا گپت۔ من یک کش ءِ وڑا پریٹ ءِ میدان ءَ برت۔ اودا میڑا لگتگ ات، مردم سک باز ات، پادا ایر کنگ ءَ جاگہ نیست ات۔ من یک جاہے زمزیلاں بستگیں بادشاہی ءِ چارگ ءَ اوشتاتاں۔ وہدے من پہ روگ ءَ پہ ترتاں، داں کچک ءِ جاگہ انت۔ من پہ اے کسانیں پٹہے زیرگ ءِ پگر ءَ اتاں۔ بلے آ جنگلی ءِ جنت اتک۔ ریمو ءَ تسلا دات کہ کچک پدا کئیت۔ بازیں کسہ ئے آورتے کہ ماں آہاں کچکاں میلانی سفر کتگ، وتی واجہانی گورا اتکگ انت۔ بلے آ بیچارگ وتی فکرانی تہا گار ات۔ تو نزانئے، سپاہیگ آئی ءَ جن انت۔ چو و بیت نہ کنت کہ کسے آئی ءَ وتی لوگ ءَ بہ بارت، آئی ءِ ہیال ءَ بہ داریت۔ چہ آئی ءِ جان ءِ ہابلہاں ہر کس ءَ زہر کیت۔ من آئرا گوشت کہ تانہ ءَ رسترجاہے است، یلہ چریں کچک ہمودا دارگ بنت۔ آئی ءِ کچک ہم الم ءَ ہمودا بیت۔ اگاں زر بدنت، وتی کچک ءَ پدا آورت کنت۔ آئی ءَ ہرچ ءِ بابت ءَ جست کت۔ من ہرچ ءِ باروا نہ زانت، اناگاہ آ پدا برانز گپت۔ چے مطلب؟ من پہ زلیلیں کچکے ءِ ہاترا زر ہرچ بکناں؟ ہچبر اناں۔ پہ منیگی بروت جہندم ءَ۔ منا چے پرواہ؟ آ مدامی وڑا زاہ ءُ پسپار ءَ لگت۔ ریمو ءَ کندت، دیما کنزت۔ من آئی ءِ پشت ءَ گون بوتاں۔ پدانکانی سرا ما گیشتیں۔ کمے دیر ءَ رند سالمانو ءِ گامگیجانی توار بیت۔ پدا دروازگ ءِ ٹکگ ءِ۔ دروازگ ءَ پچ کت۔ کترہ ءَ ڈن ءَ مہتل بیت۔ پہل کن، من تئی وہد ءَ ہراب کنگا نہ آں نا؟ من آئرا تہا آیگ ءِ گوشت۔ بلے آئی ءَ ناں کت۔ وتی ناکناں روک روک ءَ چارگ ءَ لگت۔ چپ ءُ چوٹیں دستی لرزگ ءَ اتنت۔ چمی چست نہ کتنت ءُ جستی کت، آ منی کچک ءَ چہ من پچ نہ گرنت؟ نہ واجہ مرسو، اناں، آ چو کت نہ کننت۔ اگاں چو بیت گڑا نزاناں منی چے حال بیت۔ من ءَ سرپد کت داں ہمینچکا منی زانگ انت۔ آ یلہ چریں کچکاں رسترجاہ ءَ دارنت۔ داں واجہ اش بہ برنت۔ اگاں کس نہ ات، گڑا ہر وڑا آہانی دل بلوٹیت ہما وڑ کننت۔ آئی ءَ دمانے من ءَ روک روک ءَ چارت۔ پدا اللہ ءِ ہوانا ءَ گوشتی ءُ شت۔ پدا داں دیراں ماں لوگ ءَ آئی ءِ پاد برمشانی توار اتک۔ پدا تہت ءِ چیسک ءُ چاسکانی ءُ پدا آئی ءِ اسکارگانی۔ من اٹکل جت کہ آ گریوگا انت۔ من مات ءِ بابت ءَ ہیال ءَ لگتاں۔ نزاناں پرچا۔ سباہ ءَ من ءَ مہلہ پاد آیگی ات۔ شدا نہ گپتگ ات۔ پمیشکا شام نہ کت ءُ وپتاں۔ روان انت۔ کتاب درآمد، نبشتہ کار البرٹ کامیو، رجانک شرپ شاد، شنگکار بلوچی کڑی۔ History maker Balochi.